ٻڌاء ته پڙهه. اڄ ٻڌ ڪنداسين. شير محمد قربان جلباڻي پکي محمد ٻڌاء ته آهي سسي. جي بابا. پکي جا ٻولي ڪيائون، ابدي ٻولي ويا. پکي جا ٻولي ڪيائون. ٻولي ڪيائون. ابدي ٻولي ويا شير محمد. ابدي ٻولي ويا. ها. چوي ٿي، تو وٽان تو گهرئون اٿي کائي پي کنڀڙيون هڻي اٿي ويا سڄي هاڻي. بس شير محمد. اڃا پڙهه اڃا پڙهه. پکي جا ٻولي ڪيائون، ابدي ٻولي ويا. چئي توکي رنج ڪيائون ائين نه چيائون آڙي هلڙي سسئي. توکي توکي. توکي. رنج ڪيائون رنج. توکي رنج ڪيائون ائين نه چيائون تون هل آڙي سسئي. پکي آڙي. بچي. بچي واه استاد واه. واه واه اڃا وري وري چئو. پکي ٻولي ڪيائون. پکي جا ٻولي ڪيائون ابتي ٻولي ويا. پکي جا هنجهه. چئو ته هنجهه ۾ هنجهه ۾ گڏ مون کي نه ڪيائون پکي هنجهه. پکي جا استاد بس سڀ پکي جا. پکي چئي سرڻ. چوي ٿي هن ڪڇ مان سري ويا ڪني بغير خبر چار نه پئي مون کي. سرڀاٽ نه پيو. پکي جا. پر اڃا ٺاهي ڇڏيائون. جي. پکي جا آيا ٻولي ڪيائون ابتي ٻولي ويا. پکي جا آيا. چوي ٿي اهڙا چٻرا اهڙا چٻرا چٻ ٿي آيا گگهه رات جو اٿيا هليا ويا خبر نه ڏنائون. چئي پر پر ماري ويا پاسي ارهه پتر مان ڪڇ مان ور گهوٽ ڪڍي ويا. اڪي اهڙا ههڙا ههڙا پکي ههڙا ٿي آيا ههڙا صلاح ڪري آيا. پکي جا وس ٻڌو استاد. پکي جا آيا. پکي جا آيا ٻولي ڪيائون ابتي ٻولي ويا. چوي ٿي هن تر تي تتر پکي هن تر تي هن هنجهه تي اڱڻ تي ها مون کان ٻيا سرڀاٽ ڪني نه پئي الائي ڪهڙي حساب سان ويا. چئي اهڙا اهڙا مئا چڙي آيا اهڙا مئا چڙي آيا هن هي من بدن ڇاتي تان ڪڇ مان ڏولي تان منهنجو ور جيء ڪڍي ويا. وري چئو استاد. پکي جا آيا ٻولي ڪيائون ابتي ٻولي ويا. اڪي نڪي آيا. اهڙا سر خواب ۾ آيا سر خواب ۾ آيا. نڪي اڪي لڪي آيا لڪي آيا ڇپي آيا لڪي آيا ڇپي آيا پر جي نه سري ويا ته خبر ڪانه ڏنائون جي سري ويا ته خبر ڪانه ڏنائون. استاد ڏاڍو پيو وڙهي اڄ سليمان جرباڻي جو واه جرباڻي واه. جهونو جهونو آ خير. جهونو اٿئي استاد اسان جو اڄ وڙهي ويڙهه پيو ڪري استاد. آيا. پڙهه اڃا پڙهه. پکي جا آيا. پکي جا آيا. پکي جا آيا ٻولي ڪيائون ابتي ٻولي ويا. پوء چوي ٿي پنهنجي پنهنجي پيء جو چوڻ ڪري مصلحت پنهنجي پوري ڪيائون. مصلحت پنهنجي ڪارروائي. پنهنجي ڪارروائي رٿا پوري ڪيائون. ڌڪو ٿاٻو ڌڪو ٿاٻو ڍونڍ پئي جي جڳهه تي تون انهن کي نه سار انهن کي نه سار انهن کي آ. اٺ پکي اٺ پکي لهي لهي آکيري تي آکيري تي گهر لڏ پلاڻ ڪري لٿا اچي هتي لٿا اچي ها کائي پي مون کي گڏ جوڙ ساٿ نه ڪيائون. پکي جا آيا. پکي جا اهڙا اهڙا ميرا اهڙا ميرا ڪسا آيا اهڙا ميرا ڪسا روڏا آيا روڏا. جي واه کول سان کول. سائين پکي آهي روڏو. جي بابا. ٻولي آهي سائين ابتو آهي جگر. جي. ٻولي آهي ٽرڙ. جي بابا. جي. هاڻي سسي روئي پئي سرتيون جو اتي ڇا آهي؟ اتي پکي ڄايا ٻولي ڪيائون ابتي ٻولي ويا. جي. ادا اهڙا روڏا آيا ڪا زندگي نه ڪيائون جگر ٽڙيو هليو. واه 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 ري بابا هي جيڪو اسان جو استاد آهي هي جيڪو اسان جو استاد آهي بلڪل اسان کي نرا ڏئي ويهڻ جي لاء تياريون ٿو ڪري پر ماشاءالله آهي ٿورو ڪنن کان گهٻرو دل ۾ به نه ڪجو پر اسان جو پراڻو استاد آهي اسان جو پراڻو استاد آهي.